سلام كبرات تختاتلتي يوتيوب channel سينما سمرن لومون كم وترو زتفعلي سبورتاو حبريتاتات حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم بينيام غرماي ناب ايتوال دي بيزنجيم ودا 19 عامل إرتراوي بينيام غرماي مس كلوب نيكو ديلكو بمخان ابتن حموشه معلتا زكير عبيت غانتا تساتفو اب فرنسا زكير زلو ايتوال دي بيزنج كساتفيوم زي اب فرنسا زكاي ناي كلتنت بحد معق انزلو ودر كابشن تشعتم 71 جميرو عامتاوي زكايد ودر كوينو زحلف عامت ابال كلوب كوفيس لابورته كريستوفي تعاويتو لنيرم بينيام غرماي اب زحلف سمون اب غابون كالاي ناي مدرح عوت كمنصن كلو بوللنت بدما انبسا قص بتاودر كوينو زازيموم صبق عدل نبينيام غرماي قطمات لا ليغا اسبانيا برنابو سخايده ديربي كتما مدريد امونغو كلوبات ريال مدريد اتلتيكو مدريد بعوت ريال مدريد حد بارو تزازيمم اب صوتا زرخبت انكو شوتو دما فرنساوي كريم بنزيما امزغيبوم غرانادا ني اسبانيول عديما كلته بحر تعويتام داورين ماتشيس كارلوس فرنانديز شوتات غرانادا كمزغبون كلو راول دي توماس زما نانكو شوتو اسبانيول امزغيبوم ريال بالادوليد ناميرا مالوكا كيدا زكايرتو صوتا دما بانكو شوتو انس اوناي حد بارو رتعتم قطمات بوندسليغا كلبات باير مونشن دورتموندن غفيح عوض كمزغبان كلهم هالاند لومون شوتو تيرلم دورتموند نيونين برلين عدي ما يغتيمام ابز صوتا دما دورتموند بغفيح 5 باريا تعويتام ابز صوتا ايرلين هالاند كلتا شوتات كمزغم كلو جارون شانتو ماركوس ريوس اكسل ويتسل ان شوتات دورتموند امزغيبومن هالاند بماليا دورتموند اب 3 صوتات شوعته شوتات كمزغم كلو سمو كدمق كيدولم باير مونيخ ناميرا ماينز كيريا غتيبام اب صوتا دما مونيخ بشوتات روبرت لواندوسكي توماس نوير تياغو الكانتارا يوم امزغيبومن لواندوسكي اب زكايرو 10 صوتات بوندسليغا 22 شوتات كمزغب بقيلم مرحت بوندسليغا زلا ليبشيك انصار بروشا موشنغلادباخ زكايرو تصوتا كلتا بخلتا مفلله مريحنتا نباير مونيخ كتركبا تجديدام إلسان بيلا يوناس هوفنمان شوتات غلامباخ كمزغبون كلهم ن ليبشيك دما اب كاباتريك شيك كريستوفر كونكي امزغبومن تاسولدورف مس فرانكفر حدا بحدا كتفلالن كلا هوفنهايم دما نباير لوبركسن كلتا بحدا رتيعتام قطمات بريمير ليج عادين قديمن زغطما بشمونت نطب تفرالين ابسال ساين 40 ترتا تسرعين زركبا كلبات ليستر سيتن تشيلسن اميرا كينج باورين صوتن اسلاسيلن اب صوتا دما قدم عرفتي كلتين كلبات نشوتو زخنا ودات كو عساسو زبخنالو ابرت صوتا بزي شوتوي نعرفت نرحم ናይ ድሕሪ ዕረፍቲ ጾታ ሓደ ደቂቕ ምሰላዕሎ ቸልሲ ዝረኸበታ ናይ ማዕዝን ክላዕ ካብ ተኸላኻልያ አንቶኒዮ ሩዲገር ሾቶ ብምርካባ ንጾታ ሓደ ባዶ ክትመርሖ ኺኢላ ሌስተር ሲቲ ድማ ኣብ መበል 54 ደቂቕ ካብ ኣካፋልያ ሃርቪ ቫርነስ ሾቶ ብምርካባ ክትመዓረረን ከላ ድሕሪ 10 ደቂቕ ካብ ተኸላኻሊ ቬን ቺልዌል ብዝረኸበታ ሾቶ መሪሕነት ክትሕዝ ኺኢላ መሪሕነታ ግን ኪንዮ 7 ደቂቕ ኣይቀጽለን ቸልሲ ኣብ ካብልዳት ሌስተር ሲቲ ዝረኸበታ ናጻቕላዕ ካብቲ ንቐዳሚት ሾቶ ዝመዝገበ ሩዲገር ብርእሱ ብዘመዝገባ ሾቶ ክትመዓረር ኺኢላ ጾታ ድማ ብማዕረ ውጽኢት 2-2 ብምዛሙ እዘን ክልተ ክለባት ነጥቢ ተመቒሎም ወፅን ድሕሩ ኣብ ዝተኻየደ 6 ጾታታት ድማ መራሒት ዝሊግ ዘላ ሊቨርፑል ንሳውዛምፕተን ዓዲማ ያገጢማም ኣብ ጾታ ዝድማ እዛ ስዕረት ዘይጣዓምት ዘላ ሊቨርፑል ብገፊሕ 4 ባዶ ተዓዊታ ወፅያም ቅድሚ ዕረፍቲ ዝሕል ዝበለ ጾታ ድሕሪ ዕረፍቲ ብዙሕ ሽቶታት ክረአየን ከሎ ሊቨርፑል ድማ ካብ ኦክስሌድ ቻምበርሌን ጆርዳን ሄንደርሰን ከምኡውን ግብፃዊ መሐመድ ሰላሕ ክልተ ሽቶታት ምርካባ ንዘ ሴንትስ 4 ባዶ ኣፋንያታም ኣብ ጾታ ብራዚላዊ ፌርሚኖ ንሰለስተ ሽቶታት ክለብ ምህንዳሱ ሕልፊ ኩሎም ደሚቑ ምስዮም برموز أميران أستون فيلا عديما زكايرتو صوتا كلتا بحر تعويتام نشوتات برموز ما فيليب بيلين كمون ناتان أكي كمزقبون كلو أستون فيلا مئتو غزات خونا شوتو كاب مبانوا ساماتا رخيباتام أب صوتا أكافالي برموز جيفرسون ليرما أما بالحمسان حالن دقيق بقيح كارد مبرارو كلبو نلعلي 3 دقيق بقولولو كتتصوت حتى قديدام كريستال بالاس أميراني شيفيلد نايتد عديما قديما أب صوتا دما كاميرا وتصاي تتصوت الشيفيلد أما بال58 دقيق نزر خبتا كورنا حلا ولدات بالاس قويتا بقبو كوكوطات سراب زي مخالو شوتو كتمزقبع ترام شيفيلد دما بزا أنكو شوتو حد بارو تعويتام كلبات نيوكاسل النرويجين أب ستاديوم سين جيمس بارك زكايرو صوتاون بزي شوتو بارو بارو تزازيموم
واتفورد ايفرتون عديما زكايرتو ازناغعن كفوتن زنبر صوتا ايفرتون 3-2 تعويتاتلم ابز صوتا واتفورد اقديما بادام ماسينا كمون ريكاردو بيريرا بزرخبتن كلتا شوطات كلتا بادو كتمرحيا قيلم انتخونا كن عرفت عم كالو تخلخل ايفرتون يريمينا كلتا ساع نلدات واتفورد مدفارو صوتا نعرفتي كلتا بخلتي امريحم ابدحر عرفتي ايفرتون اكافاليا فابيان دلف بخلتا بيج اكار بقيح كتسنون كلا ام بلتيس على تيو والكوت ايفرتون عوتت شوطو بمزغابو ግን ኤቨርተን 3-2 تعويتا ወጽም በዴቪድ ሞይስ ተዕለም ወሳም ስብራይተን ዘካይረቶ 6 ሹታት ተመዝገበ ጾታ ማዕረ 3-3 ተዛዚሙም ወሳም በሾቶታት ኢሳ ዲዮፕ ኮሙን ክልተ ሹታት ሲኖግራደስ ክትረኸበን ከላ ሾቶታት ብራይተን ድማ ፓስካል ግሮስ ግሌይ ሙራይን ኮሙን ኦግቦና ኣብ ገዛ ልዳቱ ዝተረኽባየን دهرا دما ما يونايتد نولبس عدي ما يقدما ابي شوطو زي تراي صوتا حدش اكافالي مانشستر يونايتد برونو فرنانديز كان مجمريا كسلفن كله ما يونايتد منغدي ماتا فرنانديز مارشال انشوطو زخونه حدغنيا فتناتات كتلكاي ترايام انتهونه ግን نحلا ولدات باتريشيو حليفاس تمزغبت شوطو كتفطر بزي مخالا كلته نطبي كدر بنكلام ناي حمشاي بوتا ادما نشيفيل يونايتد اركيباتام بريمير ليج عادي انجليز تمال سنبتون بوسنتي صوتات قصيل وعلم اقديما باسبانيو ارتيتات الى ارسنال ناميدا برنلي كيدا قديمم ابزي ازاناين كفوتن زنبر صوتا بوغن كلتين كلبات بركت زبلن شوتو زخونا كوعساسو زترايلون ارسنال قديما بمنغدي اوباميان زرخبه تعدل اسصوتاي كتقملا بزي مخالو كلبو بوانو مريحنت كامتحس عنكي صيام برنلي بوغنا بمنغدي كريس وود قبر ملسي كتب كوات ترايت دحر قرب دقائق جن اباميانغ مس حلاولدات نيك بوب فيت تقاط معدل رخيبو كونت نبره نزو قمات حلاولدات بليصو كمزغبا جن كتصقم يخيلم صوت دما نعرفتي بزي شوطو بادو مرحم لعرفت علام ارسنال ارتيتا نتقد معرفتي بزغطمو فوكيس مهرمتي ان حنكسه باكايو ساكا بتوريرا بمقياريو نقعسم قصار زخلو قيار كغبر كيلم انتخونه ابزي ابرز بزح ود كوعساس زطفت كلبرن يانيرام ذاك لب منغدي تخلخليا بينمي كمون منغدي كريس ودن نشوتو كخونا زلعله تخلو زنبرن كوعساسو كتفطر يخيلم زي كازي اتقعيا جاي رودريغيز اب قربار حقت زهر ما ترار قلع عند لدات هاريما كام مزغاب نسكلا موصا برنلي مرحنت كام حز تعنكيصيام ارسنال بوغنا بمنغدي اوباميانغن لاكازيتن حدغنيات فتنታት ከተካይድ ተራያም ዝኾነ ሸቶ ከይተራዩ ምድብ ግዜ መካል ድማ ማእከላይ ዳኛ መዛዘም ፊስካ በምህራሙ ክልቲኤን ክለባት ነጥቢ ተማቂለን ክወጻ ኪለን بزد ما زن كلتا كلبات بتماصالي 31 نطبي امبل 10 ترتا تقميتن اللوام دحرو السخايد صوتا زعبي صوتا ناي سوم زنبره امونغو كلبات مان سيتن توتنام نيرم ازي اب ستاديوم توتنام سخايد صوتا نمقناقنتي علمتي بيب غوارديولان ذا سبيشال وان مورينون زرخبي نيرم نزب مع كنا زينا عبي ادبو سغبرو صوتا مسن عزب دما صوتا بقلطف عبللنت مانشستر سيتي تجميرم كموت سيتي دما سيتي ام جمار صوتا نحلاول دا توتنام هوغو لوريس ناب سرحه كتاتو ترايم مبل 10 تخلت رحيم سرلين قبل علي الدال علي بزفصم حدغنيا صوتا بدانيا كسمع علم كله اتا فاول بفار ترايم تخلو ناي قيح كارك هلوا جن ببيچا صوتا كقصليو بار ازيزم مبل 39 نقدما اب كلل دا توتنام قبل علي سيرجيو اغيرو بتخلخل توتنام تفصم بدل ببار ترايو نمان سيتي فصم قلع كتوا بخيلام نزفتون كل عدمه جرمناوي إلكاي غوندوغان حلفنت وسيدلا انت هنا جن حلاولا توتنام هيغو لوريس نتافتون كلا كدحنا يخيلم حجون السالين اب كل الدات نتات تفت كعسن مزغاب اب كل الدات موداغو تصاوت سيتي دغيمن فصم كلا كحاتيوم ترايم بفار ترايا دخولتا دما ناي فصم كلا بزي منبارو ماكلا دانيا صوتا كقصل يوسينم صوتا دما نعرفتي بزي شوتو بادو يمرحم دحر عرفتي ام بال59 دقيقه نصوتا انفوت صغير كنتاتي تفطيرم تخلخلي مان سيتي الكساندر زيتشينكو بخلته بيچاكار كاميرا كبارر كيلم دحر 3 دقيقه زافت عمي دما توتنهام زرخبتا ناي مازن كلا كاب حدش ابال ستيفن برجواين شوتو بمركاب نصوتا كتمرحو قيلم مبل 71 دقيقه ዛ ሰሜን ለንደናዊት ክለብ በታንጓይን ሮምበሌ ሳንደስ ተቆዕሶ በመንገዲ ኮሪያዊ ሾቶ በመርካባ ንመሪሕነታ ናብ ክልተ ባሩ አግፋቶም صوتا دما بعو توتنهام كلت تبارو كزازم مخالو مانشستر سيتي 3 نطبي كدر بتجديدام توتنهام دما بزن اقدس نطبي تحجيزا من كلبات شيفيلدن ما يونايتدن بليصا ناب حمشاي ترتا كتحكور كيلام
ግጥማት ሴሪያ ኢጣልያ ትማል ሰንበት ቀጽሉ ኣብዙ ዓለሉ መራሕቲ ዘለዋ ክለባት ዓወታ መዝጊበን ጁቬንቱስ ንፊዮረንቲና ኣዲማ ያገጢማ ኣብ ጾታ ድማ ብገፊሕ 3 ባዶ ተዓዊታ ወጽያም ካብ ፍጹም ቅላዕ ዝተረኽባ ክልተ ሾታት ፖርቱጋላዊ ክሪስቲያኖ ሮናልዶ ሾቶ ማቲያስ ደሊኽትን ነዛ ብኣርጊት ጎርዞ እትጽዋዕ ኣርሙሽ ክለብ ዓወት ዛባ ክኾናን ከለዋ ፖርቱጋላዊ ሮናልዶ ድማ ኣብ ተኸታታሊ 9 ጾታታት ሴሪያ ሾቶታት ምዝጋቡ ሓድሽ ታሪኽ ክስንድ በቂዑም ኢንተር ሚላን ና ሜዳ ኡዲኔዜ ከይዳ ያገጢማ ኣብዚ ሓድሽ ተጻዋቲ ኤሪክሰን ሞሰስ ኣሽሊያን ካብ መጀመርያ ተሰለፍሉ ግጥም ብክልተ ሾቶታት ቤልጂማዊ ሮሜሉ ሉካኩ ክልተ ባዶ ምዕዋት ናይ ካልኣይ ተርታ ቦታ ኣውሒሳ ብ3 ነጥቢ ድሒራ እግሪ ጁቤ ትስዕባላ ኣብ ሳልሳይ ተርታ ትርከብ ሓደ ተረፍ ጾታ ኣቢዳ ዘለዋን ላዚዮን ስፓል ዓዲማ ኣብ ውሽጢ 58 ደቂቕ ብዘመዝገበተን ሾቶታት ብገፊሕ 5-1 ተዓዊታ ወጽያም ንብሉጽ ኣመዝጋቢ ሾቶ ሴሪያ ዝቕልሶ ዘሎ ሲሮ ኢሞቢሌ ፊሊፖ ኪያንዶን ብክልተ ሾቶታት ናብ ዳት ስፓል ከመዝግቡን ከለው ቦቪ ኣዶካየን ድማ ንሰረፈት ሾቶ ላዚዮ ኣመዝጊብዋ ኤሲ ሚላን ምስ ሄላስ ቬሮና ዘካየደቶ ጾታ 1-1 ተዛዚሙ ቻላኖግሉ ንእንኮ ሾቶ ሚላን ከመዝግቡን ከሎ ራፋኤሉን ድማ ንሾቶ ሄላስ ቬሮና ከቆጽር ከኢሎም ኣብ ጾታ ሄላስ ቬሮና ተጻዋታይ ሶፊያን ኣምራባት ብቀይሕ ካርድ መኽሳራ ንጾታ ብጎደሎ ተጻዋቲ ከተዛዝሙያ ተገዲዳ ኣትላንታ ንጀንዋ ዓዲማ ዘካየደቶ ጾታ ኣብዚ 4 ሾቶታት ተራይሉ እዘን ክልተ ክለባት ነጥቢ ተማቒለን ክወጽአን ከኢለን ቶሎይን ኢክሊክን ንሾቶታት ኣትላንታ ከመዝግቦን ከለው ክሪስቾ ድማ ከምኡውን ሳናብሪያ ንሾቶታት ጀንዋ ዘመዝገቡ ተጻወቲ እዮም ሌቼ ኣሚዳ ንቶሪኖ ዓዲማ ብገፊሕ 4 ባዶ ዲኻታ ዲዮላ ባራክ ፋልኮ ላፓዱላ ንሾቶታት ሌቼ ዘመዝገቡ ተጻወቲ እዮም ወገን ግጥማት ላሊጋ ስፓኛውን ተማሊ ቀጽሉ ወይሎም ኣብ ካልኣይ ተርታ ትርከብ ባርሳ ኣብ ሜዳ ንሌቫንተ ዓዲማ ያገጢማ ኣብ ጾታ ድማ ካታሎኒያ ክለብ ን67 ሚታዊት ሚዛን ጾታ ብምዕባል 2-1 ብምዕዋት እግሪ ማድሪድ ትስዕባላ ሾቶታት ዛ ክለብ ናይ 2 ደቂቕ ፍልሊ ዝነበረን ካብ ወዲ 17 ዓመት ኮቴቴ አንሱ ፋቲ ዝረኽባየን ኣብ ጾታ ድማ ሓለቓ ጋንታ ባርሳ ኣርጀንቲናዊ ሊዮኔል ሜሲ ንክልተ ሾቶታት ክለቡ ሃንዲሱ እዮም ኣብ መወዳእታ ጾታ ዘመዝገበት እንኮ ሾቶ ሌቫንተ ካብ ኣካፋሊ ሩበን ሮቺና ዝተረኽበት እያ ነይራ ቢያሪያል ንኦሳሱና ዓዲማ 3-1 ተዓዊታ ወጽያም ቅድሚ ቁርብ መዓልታት ካብ ጀርመናዊት ክለብ ቦሩሺያ ዶርትሙንድ ናብ ቢያሪያል ተሰጋገረ ፓኮ አልካሳር ቀዳማይ ጾቱ ኣብ ዘካየደሉ ግጥም ንቀዳማይ ሾቶ ክለቡ ከመዝግብ ከኢልዮም ሩበን ፔና ሳንቲ ካዞርላ ንሰረፋ ሾቶታት ቢያሪያል ኣመዝጊቦመን አሪዳን ሄርናንደዝ ንእንኮ ሾቶ ኦሳሱና ኣመዝጊቦም ሴቢያ ንዲፖርቲቮ አላቬስ ዓዲማ ያገጢማ ጾታ ዘን ክልተ ክለባት ድማ ማዕረ 1-1 ተዛዚሙ ሉካስ ኦሳምፑቼ ንሾቶ ሴቢያ ከቆጽራን ከሎ ጆሶሉ ድማ ንዲፖርቲቮ አቀዲማ መሪሕነት ዝተሓት ሾቶ ኣመዝጊቦም ሌጋነስ ኣሜዳ ንሪያል ሶሲዳድ ዓዲማ ያገጢማ ኣብ ጾታ ድማ ሪያል ሶሲዳድ ብመንገድቲ ኣብ ጽቡቕ ኣቃውማ ዝርከብ ሾረናዊ ኤርትራዊ ኣሌክሳንደር ኢሳቅ ኣብ መበል 20 ደቂቕ ብዘመዝግባ ሾቶ ንክለቡ መሪሕነት ክትሕዛ እኳ እንተኻለ ሌጋነስ ድሒራ ካብ ከነዝ ኦሜሮ ከምኡውን ኣብ መበል 94 ደቂቕ ካብ ኦስካር ሮድሪገዝ ብዝረኸበተን ክልተ ሾቶታት ክትዕወት ክኢላ ክለባት ኤባርን ሪያል ቤቲስን ዘካየደው ጾታ 1-1 ብማዕረ ውጽኢት ተዛዚሙ ሪያል ቤቲስ ካብ ፈረንሳዊ ነቢል ፈኪር ኣብ 70 ደቂቕ ብዝረኸበታ ሾቶ ቀዲማ መሪሕነት ክትሕዝን ከላ ኤባር ኣብ መበል 15 ደቂቕ ብዝረኸበታ ፍጹም ክላ ካብ ፋቢያን ኦሬሌና ሾቶ ብምርካባ ነጥቢ ተማቒላ ክትወጽእ ኺኢላ አትሌቲኮ ቢልባኦ ንጌታፈ ዓዲማ ያገጢማ ኣብ ጾታ ድማ ንክለባት ሪያል ማድሪድን ባርሳን ስዒባ ኣብ ሳልሳይ ተርታ ትርከብ ጌታፈ ንቢልባኦ ኣብ ሜዳ 2 ባዶ ረቲዓታ ዳሜን ስዋረዝን ጃሚ ማታን ንሾቶታት ጌታፈ ዘቁጸሩ ተጻወቲ እዮም ፈረንሳዊ ኣጥቃዒ ኣርሙሽ ክለብ ባርሴሎና ዑስማን ደምበለ ሎሚ ንጎምስ ክለቡ ኣብ ዘካየዶ ዝነበረ ልምድ ፎኪስ ምጭባት ጅማውቲ ገጢምዎም እዚ ቅድሚ 2 ዓመት ኣብ ጀርመናዊት ክለብ ቦሩሺያ ዶርትሙንድ ብዘርኣየ ብሉጽ ብቕዓት ብልዑል መጠነ ገንዘብ ናብ ስፓኛዊት ክለብ ተሰጋገረ ኮይኑ ህይወት ካታሎኒያ ግን ብሰንኪ ዝገጥሞ ዘሎ ተደጋጋሚ ማህረምትን ምጭባት ጅማውትን ከም ባህጉን ትጽቢት ደገፍቲ ባርሳን ብሉጽ ኣቃውማ ካህንጽ ተሸጊሩ እዩ ዘሎ ክለቡ ድሕሪ ልምድ ዘብጻወተ ሓበሬታ ከም ዝሕብሮ ድማ እዚ ፈረንሳዊ ናይ ክንፊ ኣጥቃዒ ኣብ የማናይ እግሩ ብዝገጠሞ ፎኪስ ምጭባት ንሓፂር እዋን ካብ ጾታ ክርሕቕ ምዃኑ ሓቢራላ በዚ ድማ ደምበለ ክለቡ ኣንጻር ናፖሊ ተካይዶ ያውድእ ካብ ሕላፍ ሻምፒዮንስ ሊግ ዝርከቡ ጾታ ክበኩር ከም ዝኽእል ምስታ ክለብ ቅርበት ዘለዎም ወገናት ሓቢሮም
ፌደሬሽን ኩዕሶ እግሪ ሃገር እስጳኛ ናይ ካልኣይ እግሪ ግጥም ኤልክላሲኮ ዝካየደሉ መዓልትን ሰዓትን ኣፍሊጦም ዝሓለፈ ኣብ ስታድዮም ኖ ካምፕ ዝተኻየደ ግጥም ቀዳማይ እግሪ ዘን ክልተ ክለባት ብሰንኪ ኣብ ዞባ ካታሎንያ ኣንጻር መንግስቲ እስጳኛ ዝተኻየደ ተቃውሞ ክነዋሕ ከም ዝተገደደ ይዝከር ዘን ክልተ ክለባት ኣብ ሃገር እስጳኛ ዝዓብያ ክለባትን ዝበዝሐ ሰዓብቲ ዘለዎን ክለባት ክኾና እንከለዋ ሓሊፈኑን ብደረጃ ዓለም ብዘለዎን ዝና ካፕተን ቀዳሞ ዝበዝሐ ደገፍቲ ዘለዎን ክለባት ምዃነን ማንም ኣፍቃር ስፖርት ዘይስሕቶ እዮም በዚ መሰረት ፌደሬሽን ኩዕሶ እግሪ እስጳኛ ዘውፅኦ መደብ ድማ ኣብ ሳንቲያጎ በርናቦ ዝካየድ ግጥም ኤል ክላሲኮ ዕለት 1 ናይ ወርሒ መጋቢት ክካየድ እዮም ቤልጂማዊ ኣጥቃዒ ክለብ ኢንተር ሚላን ሮሜሉ ሉካኩ ምስ ክለብ ኢንተር ሚላን ብሉጽ ብቕዓት የንጸባርቕ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ እዚ ዓርሞሽ ቤልጂማዊ ምስ ክለብ ኢንተር ሚላን ሓድሽ ናይ ውልቁ ክብረ ወሰን ከም መሓሽ ቀሪብሎም ዘወዲ 26 ዓመት ኣጥቃዒ ናብዛ ኣብ ከተማ ሚላን ዝመደበራ ዓርሞሽ ክለብ 25 ሚልዮን ዩሮ ካብ እንግሊዛዊት ክለብ ማንቸስተር ዩናይትድ ከም ተሰጋገረ ይፍለጥ ሉካኩ ትማል ምሸት ክለቡ ንኡዲኔዘ ክልተ ባዶ ኣብ ዝረታዓትሉ ጾታ ንክልተ ሸቶታት ክለቡ ከመዝግበን ምኽኣሉ ዝዝከር ኮይኑ ምስታ ክለብ ድማ ኣብ ኩሉ ውድድራት 20 ሸቶታት ከመዝግብ በቂዕሎም በዚ ድማ ናይ ውልቁ ኣብ ሓደ ዓመት ዘመዝግቦ ሸቶታት ንምስማር 8 ሸቶታት ጥራይ ተሪፎን ኣለዋ ሉካኩ ኣብ ሓደ ዓመት ስፖርት ምስ ክለብ ዘመዝግቦ ዝለዓለ ብዝሒ ሸቶታት 27 ምዃኑን ምስ ተሪፎ ዘሎ ብዝሒ ጾታ ኣነጻጺርካ ድማ ነዚ ብዝሒ ክበጽሖ ብዙሕ ከም ዘይከብዶን ሎማ ዓመቱን ልዕሊ 30 ሸቶታት ንክለቡ ክቁጽር ከም ዝኽእሉን ግምት ብዙሓት ተንተንቲ ኩዕሶ እግሪ እዮም ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻነል ሲነማ ሰመረ ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን